بلوچستان کے شہر تربت میں تاریخ اور ثقافت کو زندہ رکھنے کی ایک منفرد کوشش سامنے آئی۔ تربت میں پہلی بار ایک تاریخی آرٹ سرگرمی کا انعقاد کیا گیا، جہاں آرٹسٹ نے 5 سے 6 ہزار سال قدیم دریافت شدہ روزمرہ استعمال کی اشیاء، تاریخی قلعے اور بلوچی اردو ادب کے نامور شاعر عطا شاد کی 48 حصوں پر مشتمل پکسل پورٹریٹ تخلیق کیا۔ یہ 5 روزہ آرٹ ورکشاپ محکمہ اور ڈائریکٹوریٹ آف یوتھ افیئر بلوچستان اور کیچ کلچر کمپلیکس کے اشتراک سے منعقد کی گئی، جس کے اختتامی روز تیار کردہ فن پاروں کی شاندار نمائش کا اہتمام کیا گیا۔ نمائش میں آئی جی ایف سی بلوچستان ساؤتھ، صوبائی وزیر برائے منصوبہ بندی و ترقیات میر ظہور احمد بلیدی، ڈائریکٹر یوتھ افیئر بلوچستان الیاس بلوچ سمیت سیاسی، سماجی شخصیات اور دیگر نوجوانوں کی بڑی تعداد نے شرکت کی۔ تقریب سے مقررین کا کہنا تھا کہ قومیں اپنی تاریخ اور ثقافت سے جڑی رہ کر ہی زندہ رہتی ہیں۔ ایسی تخلیقی اقدامات نہ صرف ماضی کو نئی زندگی دیتے ہیں، بلکہ آنے والی نسلوں کو اپنی شناخت، تاریخ اور تہذیب سے جوڑنے کا ذریعہ بھی بنتے ہیں۔ اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم نے وش نیوز کو بتایا کہ جی، اے کہ استے 5 روچے پروگرام بوتا، ایشی توکا یک ورکشاپ بوتا، ورکشاپ توکا پکسل پورٹریٹ بوتا اور وال پینٹنگ بوتا۔ وال پینٹنگ بوتا آرکیالوجی سرا، خاص آثار قدیمہ سرا، اور پکسل کہ استیں پورٹریٹ کہ استیں آ عطا شاد صاحب پورٹریٹ بنائینتا۔ و اے 5 روچے بوتا، 4 روچا ورکشاپ بوتا اور پنچمی روچا مرچی ایگزیبیشن بوتا۔ و اشانی مقصد بوتا کہ چاگردارا یک آہانی توکا یک نزیکی مہر پیدا کنگ، وتی ادبی شخصیت عطا شاد خدماتانی حوالہ و وتی آرکیالوجی بابت سرپدی تاکہ آہانا زوت بی بی۔ چونکہ مئے آرکیالوجی باز کوہن ایں اور اے پورٹریٹ، اے پینٹنگز کہ ادا بنائینتگاں، شما انچو کہ شما دیستگاں، اے 5000 سال، 4500 سال کوہن ایں۔ وش نیوز، تربت، کیچ۔